ننتظر الامازيغية تموت باش نعاودوا حتى هي نصرفوا عليها ونبحثوا فيها. بونيقيه والنقوشات هذه يبحثوا عليها، علاش ما يبحثوش على النقوشات اللوبيه؟ واكبر عدد من النقوشات اللوبيه اللي موجودة في شمال افريقيا موجودة في تونس والجزائر. يا اخي عاصمة نوميديا موجودة في تونس اللي هي دكه. This mountain, curved by nature from ages in the shape of a round table, is called Jugurtha Table. After Jugurtha used it as a fortress with his armies when the Romans besieged him in his prison in Thala, Tunisia. For the death of the king. No, fool. We are going to kill him. Idiots. There will be a king. I will be king. After a long siege, Jugurtha was arrested by pure chance and was transferred in Rome, where he died in his prison out of hunger and thirst. This shows you how great this great warrior was, how much he cared for his people, to give them freedom. Jugurtha was from his early childhood a tough cavalier and a warrior. His grandfather Massinissa has been an ally of the Romans in their war against Carthage, not because of the natives of Carthage, but because of the Phoenicians Middle Eastern who controlled Carthage. This is the reason why Massinissa allied with the Romans to make Carthage free from Phoenicians, which were destructed 2 years after his death in 148 BC. التونسي الكل يعرفوا حاجة اسمها الدولة أو العولة، موجودة العولة والدولة. الدولة هذه أسسها ماسينيسا. الدولة تصرف على البونيقية اللي هي ميتة، مش معقولة ننتظر للأمازيغية تموت باش نعاودوا حتى هي نصرفوا عليها ونبحثوا فيها. بونيقية والنقوشات هذه يبحثوا عليها، علاش ما يبحثوش على النقوشات اللوبية؟ وأكبر عدد من النقوشات اللوبية اللي موجودة في شمال افريقيا موجودة في تونس والجزائر. يا أخي عاصمة نوميديا موجودة في تونس اللي هي دقة. يا سيدي فكر فيها حتى من الناحية السياحية، فكر فيها من الناحية الاقتصادية. مش معقولة يعني الدولة ما لا تراعي هذا الجانب. كلمة تونس تعني تنس، تعني مفتاح، لأن موقعها جغرافي تفتح البحر المتوسط. وعندنا الجزائر في المعتقد القديم الوثني يعتقدون أن القمر اللي هي تزري خرجت من الجزائر لجمال الجزائر، لجمال الجزائر. يعني تسمية شمال افريقيا كلها أمازيغية. نجي لتونس مثلا عندنا كابس أو جابس، ما نسموش جابس نسموه كابس، نسموه سيفاكس ما نسموش صفاقس، نسموه نيبال ما نقولوش نابل. يعني هذوما كلهم أسامي ملوك وشخصيات أمازيغية وما زالوا محافظين عليها، لكن ما يعرفوش معناها في كتونس. يا الشعراء.